اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. نعيد جنة جنة في هذا المبارك ولن أم آشيتيوخ بناتي خوشاني هم بدن ولن أم عيد جنة هم في راز بكن. سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. عيد جشنه پیروز صد مبارک با حتی هوش هم حز نکن و ایمانت تمام نانید به پیغمبر الصلاة والسلام ولن هم حز کرنا خو براتیا خوشانی هم بدن ولن هم عید و جشنه هم پیروز بکن. تبسم صدقین به پیغمبر علیه السلام ولن هم دست خود هم دن هم محمد مصابحه بکن ولن هم حز کرنا خو براتیا خو بدن. شبو آشتیه، شبو براتیه، شبو حضور و تباتیه امته، شبو حضور و تباتیه ملت ما بک وسیله. پروگرام مدبر خلاص بو. خدای تعالی خیره و تبا قبول بک. خدای تعالی روز هیم خوشتر ده ملور بینی جمع انشالله. السلام علیکم و رحمت الله و برکاته.